بلوچستان ءَ بی وائی سی ءِ نیمگ ءَ چہ داتگیں کال ءِ سرا شٹر ڈاؤن ہڑتال برجاہیں، صوبہ ءِ جتائیں ضلعاں کاروباری مرکز بند اَنت۔ ہڑتال ءَ بی این پی، نیشنل پارٹی، پشتونخوا ملی عوامی پارٹی ءَ ہوار اے دگہ گل ہم ہوار اَنت۔ بلوچستان ءَ بی وائی سی ءِ نیمگ ءَ چہ داتگیں کال ءِ سرا شٹر ڈاؤن ہڑتال برجاہیں، صوبہ ءِ جتائیں ضلعاں کاروباری مرکز بند اَنت۔ ہڑتال ءَ بی این پی، نیشنل پارٹی، پشتونخوا ملی عوامی پارٹی ءَ ہوار اے دگہ گل ہم ہوار اَنت۔ بی وائی سی ءِ نیمگ ءَ چہ داتگیں ہڑتال ءِ کال ءِ سرا تربت ءَ ہڑتال برجاہ۔ اے حوالہ ءَ چہ ماجد صمد رپورٹ کنگ ءَ۔ جی ماجد۔ جی، دا تربت شہر ءِ توکا ہم بلوچ یکجہتی کمیٹی کہ جار ءِ پدا مچی دربندی ہڑتال ایں، دربندی ہڑتال ءِ سوب ءَ چہ اچی کسان مزنیں بیپاری جاہ بنداں و بینک بنداں۔ تو اے ردا دگانی سرا ٹریفک ءِ روانی بھی سک باز کم گندگ بوگا انت۔ تو بلوچ یکجہتی کمیٹی ءَ اے کال داتا سرجمیں بلوچستان ءَ کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک، بنجاہی آرگنائزر ڈاکٹر مھرنگ بلوچ و بنجاہی رہشون صبغت اللہ شاہ جی کہ آیانا اے ٹی سی کورٹ کوئٹہ ءَ کہ سزا داتگ ءَ ما کوئٹہ ءَ، گوادر ءِ توکا کہ ہما ٹائم کہ مچی بوتگ ءَ، آئی توکا یک ایف سی ءِ کارندہ بیران بوتگ ءَ، ہمے بہتام ءَ اے کیس چلیتہ بوتہ و پدا اے ٹی سی کورٹ ءَ عمر قید ءِ سزا داتا۔ اے سزا ءِ خلاف ءَ بلوچ یکجہتی کمیٹی ءَ ہڑتال ءِ کال داتا کہ اے فیصلہ عدالت ءِ نیمگ ءَ دیگ بوتا و شریں وڑے ءَ قانون ءِ ردا و انصاف ءِ بنیاد ءَ ٹرائل نہ بوتا و آیانا موقع دیگ نہ بوتا و جیل ءِ توکا بند کمرانی توکا چہ ایشی کیس ءِ ٹرائل بوتگاں، آیانی گوشگ بوتگ کہ اوپن ٹرائل کنگ بہ بیت۔ تو اے ردا اے فیصلہ وھدے کہ دیما اتکا، بلوچ یکجہتی کمیٹی ءَ وتی تحفظات و تشویش اظہار کتا و سرجمیں بلوچستان ءَ ہڑتال ءِ کال داتا و بلوچستان ءِ بازیں شہرانی وڑا مچی تربت ءَ ہم دربندی ہڑتال ایں۔ ایشی چہ ہوریا ضلع تمپ ءِ ہیڈ کوارٹر تمپ ءِ توکا ہم دربندی ہڑتال ایں و تمپ شہر ءِ توکا اود کسانیں مزنیں بیپاری جاہ ہم بنداں۔ جی۔ باز باز منتوار۔